አገዳሲ ሀበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርት መጽሐፍ ቅዱስ በሰርቲፊኬት ተጀመረ ስለዘሎ አብቀረበ አዋን ከጾ ስለዘሆነ በኬብሮን ባይብል ስኩል shoat@gmail.com ላይ ምዝገባ ብለትኩን ጽፉልና በተተና ንሕብር ኬብሮን ትምህርት መጽሐፍ ቅዱስ ሰላም ቅዱሳ ለማዓት ንሪዮና እግዚአብሔር ሐሳብ ስለምንታይ በዮሐንስ ስለምንታይ በዮሐንስ አብራኬት ስለምንታይ ብሰ ወንጌል ዮሐንስ ሐጁን ንሪ 13 ምዕራፍ ካፍት ድገርመኩም ኢየሱስ ክርስቶስ ኩል ኻትኩም ሕርያት ይኹ ሓደ ግን ከስሕተ ዲዩ ይሕሊፉ ኸበኒ ሶሎም ኩሎም ተሳና ቢዶ ታሕቲ ሓቶ ዝደፈረ ግን የለ ሓደ ይብለና ክልተ ቃል ቀብጠልና ቁፅሪ ሓደ ኣብ ኣፍልቡ ፅጋዕ ነበረ ይብል ፅንሕ ኢሉ ኣብ ኣፍልቡ ድምፅ ጎዝ ነበረ ይብል ሽሙ ዮሐንስ ትሕዝን ነገር ግን ፍቅሪ ወዲ መዝሙር ምባሉ ዶይኮነስ ኩሎም ፍቁራት ክበሃሉ ዝግባእ በይኑ ምባሉ እያ ኢየሱስ ክርስቶስ ኣሕሊፉ ዘፍቅሮ ሰብ ዋላ ሓደ ይነበሮ ኣዛይሉ ዘፍቅሮ ሰብ ዋላ ሓደ ይነበሮ ግን ኣዝዩ ከም ተፈቅረ ዝርድኦ ስጥራይ ነይሩ ስለዚ መፅሓፍ በዕሉ ፍቅሪ ወዲ መዝሙር ኢሉ እሱዩ ፅሒፍዎ ከዓ ዮሐንስ በዕሉ ፍቅሪ ወዲ መዝሙር ኢሉ መልእኽታቱ ቀዳማይ ካልኣይ ሳልሲ ዮሐንስ ካርዩ ብዛዕባ ፍቅሪ ኣምላኽ ተዛሪቡ ትድሕዝን ክሓትዎ ዝግባእ ንየሱስ ክርስቶስ ቃል ብቃል ብምልክት ገይሮም ብምልክት ሕተት ናባንዑ ኢሎሞ ኢማጅን ዋላ ብጎይታ ኳ ይቀድሞም ብዕድመ ከማ ናይ መጨረሻ ንእስ እዩ ግን ፍቅሪ ኣምላኽ ኣትይዎ ነይሩ ፍቅሪ ኣምላኽ ትረዲእዎ ነይሩ ንእስ ክብለኩም ከለኹስ ኣለዉ ከማእከሎም ክብለኩም ደ እንታይ ትብሎም ምሸ ሞሰብ ፀሊልና ዶ ወይ ፀሊልኩም ሶምካ ፀሊሎም ይፀሊልኩም እስኹም ፀሊሎም ሶምካ ፀሊልኩም ኩልኹም ግን ኣቅም ኣምላኽ ማዕረ ኢኹም ገለሰብ ብገለሰብ ጥራይ ፀሎት ዝስማዕ ድሞ ስለሰብ ኣሎ ፍቅሪ ኢኻ ፍቅርቲ ኢኺ ካብ ድገልመኩም ከ ትድሕዝን ማለት እዩ ጴጥሮስ እዩ ሓታታይ ጴጥሮስ ከዓ ካብ ኩሎም ደቂ መዛሙርቲ ሕሊፍ ኣፍቂረካ ድብሎ እዩ ካብ ኩሎም ሕሊፍካ ተፍቅሮ ከይተፈቐርካ ከምተፈቐርካ ካ ትፈልጥ ካብዚ ምኖ ፀልማት የለ ፍቅሪ ኢኻ ሻሎም መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልያ ኣለኹ ክንፀድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ፅድቂ እዩ ዘሎ ሮሜ 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ፊልጲ 3ይ ምዕራፍ ካብ 5 ክሳብ 10 ተቐሚጠን ኣለዋተን ፅድቅቲ እየን ቀዳማይ ዓይነት ፅድቂ ናይ ሰብ ፅድቂ ይበሃል ሰብ ዝገብሮ ፅድቂ ገይሩ ዘምፅኦ ፅድቂ ካልኣይ ዓይነት ፅድቂ ከዓ ኣምላኽ ናቱ ፅድቂ ኮይና እንካ ኢሉ ዝበካ ፅድቂ ብህያብ መልክዕ እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ፅድቂ ምስ ሃበካ ናቱ ፅድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ፅድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64 ፍቕሪ 6 ፅድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ፅዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ እሞዛ ናይ ኣምላኽ ፅድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ ገለ 7 ነጥቢ ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም ቁፅሪ ሓደ ሃይማኖታዊ ሰብ ምዃን ናይ ሃይማኖት ሰብ ምዃን ሃይማኖትካ ምኽባር ዓጥዒትካ መሓዝ ሃይማኖትካ ሲ እዛ ፅድቂ እዚ ኣይተውህበካን እያ ኣነ እምነት ኣለኒ ሃይማኖት ኣለኒ እዚ ሕዝየ ደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ፅድቂ ክህበኒ ኣይክእልን እዩ ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ ናቱ ወንጌል ዮሃንስ 3ይ ምዕራፍ ካብ 1 ክሳዕ 6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መፅሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሒዝካ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትርኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ ካልኣይ ነጥቢ ፅቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት ፅቡቕ እንተገበርኩ ንብል ሰባት ፅቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ እወ ናይ ኣምላኽ ፅድቂ ክውህበና ግን ኣይክእልን እዩ ግብሪ ሃዋርያት 10ይ ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ሓደ ቀርኔሎስ ሽሙስ ገባሪ ሰናይ ነይሩ ኢሉ መፅሓፍ ቅዱስ ንድኻታት ይምፅኡት ነይሩ ኢልዎ ኣምላኽ ትትገበሮ ነገር ተቐቢልዎ መንግስቲ ሰማይ ክእትዎ ስለ ዘይክእል ግን ወንጌል ክነግረካ ጴጥሮስ ዝበሃል ፀዊዕካ ወንጌል ስማዕ መጀመርያ ንዓይተቐበለ ንወደይ ተቐበሎ ኢልዎ ቅዱሳን ሳልሳይ ነጥቢ ኣብ ስልጣን ስለ ዘለና ኣብ ናይ ቤት ትምህርቲ ክኸውን ኣብ ስራሕ ክኸውን ኣብ ስራሕ ዓለም ክኸውን ይኽእል ኣብ ሃይማኖታዊ ስልጣን ክኸውን ይኽእል ኣብ ስልጣን ምህላውና ነታ ናይ ኣምላኽ ፅድቂ ኣይህበና መንግስቲ ኣምላኽ ኣይእትወና እዚ ድበልኩኹም ግብረ ሃዋርያት 10 ምዕራፍ ካብ 1 ክሳብ 4 ኣብኡ ቀርኔሎስ በዓል ስልጣን ነይሩ እዩ ዝብለኩም
جن منجست أملاك أبتني أملاك صدق قبلك عيد خاله روماو سباعي كأمات وش هم نعبر فرشدش قال لك تروماو سباعي نيوستدي كبول نفس ما يكأتي كاله رابع عين نتوي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنا مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى أبرح أرواستوات أقبر خلخون أبز حتى أرهوت من قصة سمايك أتوه كان يأمل خسر كهوبا كأجنا كأدني ماركوس عسرى معرف رأيه خب حموشة جميركم تعب كم سبعين كل دخات الشيء كاس عبنا سولو عند حزن خدا يزبلك يسوس تحرق تزار برأيه أب هاب تمزو كله جنزب زلوم هبتي هبتي كون أنت تسأل إدلا أب جنزبهم زو كله خمسة خدا سبعين من قصة أمل خم زي أتون أقربكم على خلو قدسان حموشة نتبي إنه بلون نحنا معالتي دفردنا خوين سمعنا معالتي مارت حدا معالتي ويدو ما حدا جزي وين مسموتنا شعور إيش أودي قل الناس كأتوننا خو اللي من قصة ما يندبل نو ما صحح كل سوين قلوا هانس حام شيء معرف شاد شيء معرف تايد بالكزارب كله بقلتي ودي زل الله هو تالله وين قلوا هانس سلس سلس عن شديشتن ودي زي بقولكن قطع عملخ قبل علي نبر نبرني هو تكتو أيري أنا وين قلوا هانس حام شيء عسان أربعة تنكس عسان حام شين علي سمع بتلا أخ نزا أمن نيزل ألم هو تالله تدي سمع عني علي سمع بتلا أخ نزا أمن عزل ألم هو تالله ده حتى زربا زربا قوي تيس كرسوس أتي ود أملاخ لذي أمن أجن درو تفريد والله وانجل لو خان سلست كعسر تحمش سبع عسر شوعته بود زي أمن حجي تفريد والله حدا معطي كنا أبزو خلصي تعدلت النق زبلس أبزو خلو تفريد والله ما عدل على وده هو خمسة فرزي أنا تأخوت سلزو قدوس عن تايني بلادنا أيمن نيجي أبير بيتسب سمعن زبلكم بملوكم نعم لخ عين تصدق ده خمي كرنا نقبل أنا خل أستوعب لتهي لكم عن توي تقدامي سريح كاتم تاع مزوم تصدق أنا دبهالو خدا تبو مزوم دشارك سنة يزق بره خد تبو كابسب نسب توارديرو تحري حي شقون سلزي ما تحقق سيلو نيسب تصدقي تهي لوك زي أبير أبز مدرست قبره تصدقي وهو زي أبير يسمعه يريه خا أسبخ ألوه من قست سماي ده أكل أبتنا يجزي أبير تعدى زفان ده أكل أبتك زي أبير فتو سماو زي كرة برهان تقومي تقول لك أتوا كاي كإلنيو أو كبيديو كبيديو حان تقالكم بلكم إيوب عسران حموشتان ناتو خبدت كرد أنامو أو قد سكاخ تقرب كم زي تخيل أنا قرر كم زي كإل نسخاتكم كتقربو خم زي تقولو سب ناب أطوري لخ أطخم زي كإل بسان ناي تقبارو خوني بناتو من كسر أسك الرأي إيوب عسران حموشتان كاب حادة ملكن رعدن ناتو أب أريامو سلامي قبر نسراويتو قصرم زخ المين الله برهانو زي برق أخا ماني سب دعا كميلو كدم أملاك تصدق ولد سبيت خميلو نسخ خو نخل أشن قايدو سب زحاسخا ود سب زي إبسي إنه ورحق ودميقا عيت برهن كواختونا وكدمي سرياتا يكونان أو ماي جاد كوخب كمان وكدمي سريت يكونتين لك برهانات بمول أزاد دي مقدر رأي أخوانا كلهم صحت يكونان يعني تجزي أبير حتى يعطني رأي صوري هاتين أنا يسب أنا يسب كوينا أنا يسب نايت غيرنا أيت خلني خم نجست أملاك تاتو مون تهدا أنا أملاك صدق كتري بتوه كتاني أملاك صدق خد أخم يمكن قبلا زي أدولكم يسوس وانجيل يوحنس عصر تربعة شديد شخم زيلو أنا من قدي حقي هوتي زي بقى كأتوا دخل سب بزنو غيركم بمولو كأتوا دخل سب يلني تما قد أني نعنا باي سلوزي ماتي وس عصر تحد إسران شو مونتن أتو متى تسعره أنت هيك نقبر نسعر من قصة سمعك تأتو أنت هيك تقبر تسعره سرك أملاك تقبله قط أملاك تريو أبز مدر تسعره ظلهم أي كأني لو نابي نوع مجمرة أنا أعرفكم سلوزي قبرها ورا تربعة عصر تغلته بقوق كن دحين إن خال أفتحت سماي نخال أيتو هبل مو نخال تمل قال كتو أتمل مدحان بحدا خال كتو يلبون سلوزي إجزي أبي ربو ناتو تصدق من هو نودو هو تايلو هبل لي تقبل لك كذبل ناتي تصدق هبمو بقى تا انترفيزا ناي سماي مئتويت ناي سماي ناي ابو تصدق اتر ملائك تخري يخلوف تا ابدق سماي ناي ابو تصدق لك اديو اذا ناي ابو تصدق خن من هو نودو هو نا مدري نستقبل لك كذبل هبل لي لو لو ما انا يسوس قبول خلي سرحي فصن قبرني كني تلك لك يسوس سلايكم زموت كان كم تسقل كان كم تتسقل كم ويت كم تسقك بلبي امنك بافيك امسكر الله حريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا
سماينات كخون أبي ناي بوت حليهم إذا الزوازارة ودلوخ بملؤو ناي ولا حد بيت أمنت وكيل أكونن ناي تمتحف حكي إذا أنا تصلي ودلوخ تقول تصلي إذا ما عاد تحلفكم بليس كذكروا بحما عيدلني إذا ما عاد زي أخذكروا هي ودرخكم لا ما عاد تخين أخذكر الدليل كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ ألكاق سمع قزيز تزهاب كاني أنا حتي أتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون أبيوان أملاخ كم زلخا ومولو قلبي يأمن بعافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهاب كاني حجي لبي هبكا اللوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليدي حتي فترت كوينيه بسم يسوس آمين زغبر كاز بأملاخ يسوس كرستوس أب تولد لجزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زين يرو أب لوكاس حد سبع سنة استنترينا خمسة أربعة تنكس سبع حمشن بقدس النام بتصدقن بقول علتنا أب كدميو كابيت علتنا دحنا بزي فرحات كنم له إنا نكريستيانات موجا تدلو كاب تبزح قال شو أتفلات أتات لهم مشت كزاربي قطري حدة نكريستيانات موجا أب هيوات بأمنت كي زاربون بأمنت كي جبرون بأمنت كي سرحون نقدميت كي كرون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألام لخ مسرت جن نفرحات نيجزار أسمال سألوه أجزي أبير نقول ما كرا موت سأصل أزلوه فرحات مالت كابتريو تدعاجامي وي كابت سمعه وي أبحلو في تاريخ كازور كأن كانوا صلاط وركتن أب جمتي أتي نقدميت كي تغيد ما أسرت الجبر في العطايو كاب سيطان زب دالو واتمد نايفر حد قن هزب أملاك نتازوات قولي ما قدي الله ما تحاق زارب كله قدام يوهانس أربعة عصر شمونته فرحات سقايت رأي دم تسئلو ناساق ايزم بركاي كتاب فقر في تسمت قنا نفرحات اوتيات بارورو مالت في تسمت الملئتن أملاك فقر تردأتو أملاك كم زفكرو أملاك كم زقدسلو أملاك كم زحليلو يحليفو نتألعي كم زيهو زعم من نزر الدان سبقن نايفرحات منفس القسو كم فقد أملاك نقدميت النقد يزاربن يقبرن يسرحن يقلقل نبار بحلو في تاريخو أي التحزم كالاي نكريستيانات أتعيد الحزم ويد ما كان من السيطان زلك فلات أكونان يزبلو وي كلني أما تحق الدوس كالاي قرنطوس ثلاثة شدشته موسيس أقلقلو زنبرا أقلقلو تنحقاقات بمولان كلني خمز نبرا يوز الزارب ويد ما تأقلقلو تتناي كلني أقلقلو تلوالو مسحق زارب كلو كلني كترقمو كلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حسن كايو جيغا بز قبر كايو جيغا ويد خامن ودكتن الناتسئة داي سبات افتخاري خوني حدا حدا جيزيون سبات ممعران لكيمو ويد ما عندك زارس امرها تومنت دا جبره ذا ساقيكا وينو يخلنا كايو مسحق زارب كله رميشو مونت حدن كلتن التوم اكريستوس يزلو كلنا يبلو مكن مبالو هاور يا باولوس ابرميشو عت 24 25 حق امله تزاز امله فقد امله كجبر زي مخالو تداغاغامي موداقو وي انا مقدر سب انت اي خجبر الو كم تساقيد حرم راي ابرميشو مونت حدن منفس قدس مسي خمزيلو نتوم هيوتوم اكريستوس تصورت كونني يبلو من إلو مغنياتو كريستوسيوس أمسكال نعين نعاقاتكم من كبل حنسا بأبو سلو تخننا رومي شو منتقب حارس قع سلسته أمسكال كآدنا مسحا قدوس بمسكال سقو إحليفو بمهاب ها نحات يتبعلو كوني نوائيو كريستوس أبكن ما أملاح سلز رأيلكا كريئلكا خلناتكا مستيا ويكزيابير أملاح نعاقا زيكونا قدمو شمكا شمكا تقوى أخلو كريستوس سلز رأي أي تخنن نخا حسكي زلغا يوت ناتكا يكونن ويتوين عدك هوت مخنيات حاتي أبني أدام ناي كريستوس يوصل زوننكا أي تخنن نخا ألا يسمع بتزل آخر نزا أمن ناي زل ألم هوتا اللاتو كان موتنا بهوتا ساقرنبر نا كناني نا فردي أي كربنيو بس بلكا دام يسوس هار إيو يسوس كريستوس ما فري والله وغن أملاح كوينو وغن سيطان وغسف كوينو أمروها دامت أخساكا دامت أنفس كنزو والله أي كنن يا كريستوس ترى إلي والله حدا نقدر تردأ ما تعاك زارب كله تميتي سياسة 40 سنة سنة عسان حموشن أنا إيه سل رأسي لي قبن كازغول دهر حجي أي ذكروني أملاخ هن ساقري تاد حدد كايو أي ذكروني تايلو يرسعي تايلو رسعي وطرع دي كونس كم زرسع رسعي ويو حساوي سيطان سبات حساوتي أم أملاخ بينو حك أن يخوين ترغبئو أي تكونن أي تكونني كاب زلخم متسؤو سلام نعاقاتكمي سالي ساي نكريستيانات
سيطان نموغا تتقمل فلاطا ازيد اسحق ابزحلو في الاسرع عمت الاسرع حموش عمت اغلوتي بركد بلعت ايتو زحزم ابغلوال منافت مجمر حدش يخونا لغزي استقمل نبر مسارحي حسابي اذا مالت نمنتاي حما حاسبكا نمنتاي تنكل حاسبكا نمنتاي كفا حاسبكا نمنتاي حطيات حاسبكا بزبل نخرستيانات حموش ششميبوم نغليوم اغان انت لك مالتي يبلوم نغليوم جنا خاب حطيات كاي صرخان مالتي يبلوم نغلغليوم زي عبخا خون كاي خا يبلوم نغلغليوم ناي زرق منفس على كامبر نغلغليوم كا بفصم شيطان اتيكا امبر اسخا بفصم يا املاك تكون اي تخلي خان نمنتاي استحسبيلو يساقيوم كلاغركم زفطره 4 تخاب حدس 4 قايلنا ابيل قتل حساب مسوتون حساب كابندا دكوان وي كابندا ادغي عدي كابتم صدلي خاتم تكونن ابزا ودقت علم سلازلها نجدني حساب كمصاكا كحمبس وعلو مايكي تنكفن وصي كبل زخل سب كمزيله كمزيله لك نجدنا ابزا ودقت علم حساب بعل خاتم تو زيكون حساب زور وركاب شيطاني جن يو واتيكول ابراهيم حد تشعته صدق فتها عمت اصلاكا لذلك زي ابير حلف ابو صدقا بزيت حغوس قباكا كريستوس نصدق يفلطو نحاتياتكا يفلطو دمرو صدق خمس هنا انتي مريضكا تزارب انت جبرنبر انت حساب مزيكا حاتيات ايكونن اعدك كاين زفطره 4 تقب حدس 4 قايل حساب مزيون ابيل قتلو املح تزاربو اذا حساب زي ايلو هو كيت جبران كي زاربان تايدا كيت غزا يغباكا كمجرا جنجن سبع حساب كابي وتم كان يستقبلوا ثلاثه ودق مردعتالو بالسميس بالسميس كولي وعلو اي كون يخمو اي كيدنيو حقيس لزخونه كمال على سكاي كلاي جنجن ساينس عالم ود سب كاب عرف كس كله 7% حماقي حاسب زلو لخبيو كلاي كاب زغربكم نجر اوه اذا حماق حساب بمس انسح له بمبال ام نسحاخ نبريخه حاطياتها الانيو ثالثاي قبلهم التحمى حساب حاسبني نو واي كتحسبي خا يسوس كسع زمت بهوت سع زلها حما حساب كمتيو كنت شو نصو تراك حاسب دلي اتل كاني ايدي كم برلكا نسمعي كتكيد تري كون يلن ازو دقت عالمي خا دلها كما يركا سعر اتل كاغن فز مصك حساب اي تغبرون اي تزارون تسعر لها مالتيو لذلك ابيلي لو قايل ابدغلات حساب حساب ما تيالا تكبار دغص بيك الله حطياتيا كتغزا يغبا اكا ايو نالبات دمصك حساب تزارب كان غير كان تهون كخ وغزي ابير املح بدل يقرب للي اسملكا سلي خادي فسس 24 ساعه زور دم سلازلو نحوارو خا تنصح صقم يبلكان بزي مصك حساب جن ايتكونن ايتكونن زياده كله خا امونغو حساب امونغو اردن دلو فلي كنلا ليو غبا مصحف كزارب كله قال اي قرنطوس 10 معرف 45 مس فلطت املاح زصار لعل زبل حيل كله لمئزاس كريستوس نمار كله انا تاي زت ارد اردي نفرسل انا اي بلالو حد ارد له حد حساب له اردي كسرح كله بحد امني كونن بحد كلت 3 4 امني تدراري بخم سرح حساب ناب عبد سرح له مجدي قداماي قال اي سالساي معلتي ان تدغاغم ان كو ماس اكيمس مصخا ارد خي تسرح كله افرسو ايخا كما غير كتفرسو زبل بمئزاس كريستوس نفرسو لي انايلو كريستوس تعزيزو ذهبك كان بصرحو النجر صدقي عرفتي سلام عوت بركات هيوت بملوزي ناوش كايو اذا ارن ذهب هيوتكا تفرس يخد كريستيانا رابع عينت فلاطا طلع يسدو زي تبارخ قالو مخنيات زي منغار زي مفلاط وي بخاله حساب تمصب بمغبار نابنت سبات بخلطه مجدنا برخته اتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلز صلخو سلز صومكو سلز غلغلكو برخت يغبعني زبلو اي اتونيوم لوقاس 10 تحوم الشغب حدث 30 كتر ايو اب غزاني رند نوح عمت اغلغل كان دي اي بارخند زبل سب اي نيرو غلغليوم بام بعل لوقاس 10 شمنته انا خمس غون يدلو حطياتنيا كونكون كم قالو اد كاي كونكون كلتشع اب سو مني صو مني صلي عشرك اي هبه دبل كاتصدقي دبحال برخت وصينا نفطا جلجل سبات نويح بمجلغالوم نويح بمنبارما بغويتا نويح بمصلايوم بمصاموم طراي برخت كصبايز دلي سبات كبرخت ترفو خوينوم توم كانوت كا سلازي صومكو سلازي صلخو نويح بغويتا سلازي غبركو سلازي جلجلكو ناجلجلو شم سلازي بالله كم زغبا هيو سلازي لهو اي بارخ نزول سبات يوم بتزغبر كايو سناي اي تبارخ
بتزودك يا ودك تايت بارخ إفسون حدا سلستة قدام بيتروس سلستة شعاته جلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخ دمتة كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا في ودك دمتة أومس أتخط رخ بمبر بسنا كان بودك كان بسألوت كان بمدك أس كان بسأم كان بمبلع كان نافي ودك دمتة برخ يل جن عينت أم عينت ألي قد أملا خير لما رتا يكونن كنت أومن كنت ألن كا زجبرن نعجر جرن نعجر مركب ديكونس نعملا خدلنا فقري نزبا عملا خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجلى فليخو بحجز ما هذا في تريلن تديكون كرستوس نخوتي تسأل نبلا لنا مستر برخات كرستوس يسوسيو عبد خامود كدل لكم إملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر أكريسيانات معكل في اللاي تكمل رفلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحقق على قرن تصحى مش عسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شكوينه أن قايدون عمد كلت عمد دحرى سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعات تقسم عسرته دحرى يزل لنا حدكو نبتك أدمى يدل عصب عوض بكريستوس يسوس يقول له زخدل دل ما جدي كريستوس يبهل زلوا أب كريستوس كروخ بدل أب كريستوس بخرستوس تشافنا سبنيروس لذي نايت مال النذكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زجبر كايو زودك كايو إن العقل حجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره همتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خاليها لومي خاليها أبساء كنو سخاز قبع حقي نايت مال وزيح نذكرك تديت مرعوان يركن عاء تديت مرعويون يركن عؤو أبز عد تديت مت نيركا أبت عد تديت نبر نيركا أبز سرح تديت أتو نيركا إذا بيزنس تديت جمران نيركا أبز بيت غسيان تديت خيد نيركا أبز سفرة تديت عين نيركا مسكستو تديت غرابت ويد ما تديت محزون نيركا مسكستو زجبر كا جيجات تعسها بعنت يتحب اتزبل إذا نامس أكسع كايت في قدلو أب كد ما يزل له عبي دحر يزل له حدك وقول له خبلا أجو أجو شادي شاي عزيز بزجر مجدي كريستانات كسا يتخفو لتكمل مجدي حلم مفرر أحزل لو تنبيتني كاب تزجر مكم زخوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاك كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح عند حرداء لحضركم كوينو كلايت ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاك منفس تبعت فقر رأس خامك زأمبر منفس فرحات أهاب النان سلا زجدب زبلة تدقير كايو إلو صعبين زنقر زفراره كاب جواي هون خاب سب مستفلا خرعد زوت تقولين كاب أملاخنا أملاخن با أملاخنا كورنا أنا هيك كاب حلمي سيد أنا حلمي تعمي تكملو سبات كموتو أبو عد حاو حرتي أزمات كموت يرئكم كده يخل لهم كت أمي كاب سرح كتب بارو كتشنقو كتب بعسو كقول بيقول سبات كريهم كل لهم ملو ما عندي نزنقر تتقبلكم ما أكسس ركب نقول تسيكم كم زملو حنت قال أباي لوم ليس سندك أيو أي سرحنيو أملاك إذا حسب اللي سنناي تلكم مو فريسو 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 أي ترعبيو في أبيهر زعباكم إذا حسبوا أبزيد الله أبلي تلن أملاك حلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلو قن حلم كبر بعتي بقس قدامي ملوم عالتك تحسوا زقب وعالك تحلم وتخليخا مكبب حمشي معرف حدا كل التن ولو ما تحصل زوالك كلاي أبي يوشع منهم رفح لي بوايو سيطان حلمي يسدديو سالساي سقاقاز دليو إيو واتكو اليهودا حدا شمون تنشعبتن يحلمنا النوال الرخوصو أما تيرا الشاقة أماتي وصحاد معرف أب كل أبزا فترة سالسان شعاتن جميلكم أملاك حلمي يلقعو لذلك كل حلمي آمينين وان مالتا يكونن كاب أملاقنا أملاقهم با أملاقهم زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تيجي تدقق من تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسكال أملاق سنة تقولي تقبله زيادة خلقن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق الدويلك نقوه حلم كايو مستساك قطر خونه نقوه تزارب أملاق إذا حسب اللي سنايبل تني أملاق خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوق قد ما سلت على إزمته. صلوت كا أيتام اللسان نمن تايدا أدون جيزبلي. لومي صلوتكم زدون غير له. لصلوكم من زخون دول له نن بين زخانه. بليز سلست أنا قرسم عن الزيا. الدماي أمينكم صلوكم وسيدان. أبكبابيكم مليسو أنت أرت نجري زارب زجبرن. من أتو أنا زأمنكم متان كفرس. بك داني سلست عصر شو شه. مسأته وسيد رقم سقاب دنيقول شو أتش أي تحوق أتلوه. نتزأمن هو متان كمل سوه. لذ دو بلا تتصلى خيو كلا اي كلا اي اغزابير املا كم فقادو زخونه صلوت يتصلى سمع كم فقادو يتصلى خيو تشكبره
ሳልሳይ ዚያዳ ሁሉ ግን እንቶ ደንግኹም ቃል አምላክ ከም ፍቃድ አምላክ ከም ልብ አምላክ ጸልኻ ስለዚህ ከረካዩ መጽሐፍ ክዛረው ከሎ አልአዛር መይቱ ነግረነኦ ይፍቅሮ ነበረ ሞ ደንጎየ ይዝብል እንደህ ደንግካሲ ይፍቅረካሎ ማለት ነው ሃና ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔርሲ ከም በአል ሳሙኤል ካብ ዳንክ ሳብኤር ሸባ ቃላቶም ዘይወድቅ ከበት ሰባት ክትወልድ ያ ደንግያ ዮሴፍ ደንግ ተወልደ ብራሄል ሲንድራሄል ጸልኢዋ ዘይኮነ እግዚአብሔርሲ እስራኤልን ግብጽ እንደባላ ካርታ አብ ዓለም ደው ከብል እግዚአብሔር አምላክ ሚሳቅ አብርሃም እስሐቅ ሐሙሽን አመት ከደንግ ይሆሎ ዘረአሁ ቆመልዩ አጆኻትኩም እንተ ደንግዩ ምድር ድገዙ ሰባተን ካባኹም ካብ ጸሎትኩም ድውለዱ እንቋ ደንግየ ሰላም ህይወትካ ዝልውጥ ናብ ክርስቶስ ዘጠምት አምዮቅ ትምህርት መጽሐፍ ቅዱስ ኬብሮን ክትምሃሩ እትደልዩ ብክልተ መገዲ ትምህርቲ ክትከታተሉ ትኽእሉ እቲ ቀዳማይ ብመገዲ ኢሜይል ናብ ኬብሮን ሚኒስትሪ ስኩል ኣት ጂሜል ዳት ኮም ናይ ምምሃር ድልየትኩም ምስ ለኣኩም ብድምፅን ፅሑፉን ዝተዳለወ ትምህርቲ ናብ ኢሜይልኩም ይስደደልኩም እቲ ካልኣይ ብመገዲ ድሕረ ገጽ ኬብሮን ሚኒስትሪ ዳት ኮም ኣትኹም ብምምዝጋብ ክትምሃሩ ትኽእሉ ንዝበለጸ ሓበሬታ ኣብ ስክሪን ዘሎ ቴሌፎናት ደውሉልና ዝተፈላለየ ሓናፅን ኣሚቑን ፍልጠት ቃል ኣምላኽ ዝሓዘት ወርሓዊት መጽሔት ብርሃን ንምርካብ ብዝስዕብ ቴሌፎን ወይ ኢሜል ተወኮሱና ሰላም ከመይ ጸኒሕኩም ክቡራት ተኸታተልቲ መደብና መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ኣብ ግብረ ሃዋርያት 19 ጭስት ፍቕዲ 20 ብፍላይ ከዓ ፍቕዲ 10 ተሪኢኹምማ ከምዚ ኢሉ ንኽልተ ዓመት ቃል ኣምላኽ እንዳቐጸለ ኸደብል ኣብ ፍቕዲ 20 ወፂ ግን ቃል ኣምላኽ እንዳተዘርግሐ እንዳዓበየ ኸደ ይብል ቅዱሳን ሓይሊ ጠንቈልቲ ስጋዕ ዝናወፅ ማለት እዩ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ኣማኒ ቃል ኣምላኽ ዝኣተወን ተዘርግሖን ገጠር ከተማ ሃገር በረኸት እግዚኣብሔር ይዓስላ እዩ እሞ እስኪ ከምዚ ንግበር ቆሎሴ 4:16 እዚ ናባኻትኩም ተነግረ ደብዳቤ ናብ ሎዶቅያ ገጽኩም ከም ዝንበብ ግበርዎ ኣብ ሎዶቅያ ዝነበረት ከዓ ኣባኹም ከም ትንበብ ግበርዋ እዩ ዝብል እሞ ቅዱሳን እስኪ ከምዚ ግበሩ ኣብ ዩቲዩብ ክትከታተሉ ካብ ዝሓለፈ ብርክት ዝበሉ ዓመታት ነዊሕ ዓመታት ዝፀንሐ ትምህርትን ብሕጂ ከዓ ኣብ ፅባሕ ንለቆ ቪድዮ መታን ክመጻኩም ተተባሪኽኩም ንካልኦት መታን ክበፅሕ ኣብ ታሕቲ ዘላ ኣብ ዩቲዩብ ኣፖስትል ሕነሽም ኢልኩም ኣትኹም ጀስት ኣብ ታሕቲ ዘሎ እግዚኣብሔር ዝተመስለ ሳብስክራይብ ድብ ቀያሕ ምልክት ጠውቕዋ ብኣጉኡ ከዓ ክመጻኩም ክሕብረኩም ማለት ኣብ ጎና ደላ ደወል ኖቲፊኬሽን መታን ክመጻኩም ታደወል ከዓ ፀጥዋ ንብዙሓት ንበረኸት ክኸውን ኢልኩም ተኣሚንኩም ብሩኻት ኢኹም ተባረኹም